راك تحكي على كلش، احكي لنا بداية التوبة والسبب تاعك اللي خلاك تتوب ربي سبحانه. شوف هذه والله هذه نحكيها لكم خوتي. انا شوف تما الموسيقى الحاجة اللي خلاتني نجبد عليها، نشفى كانت في احدى ليالي رمضان و لحقني مقطع تاع اخينا تاع عمي عبد النور في صلاة التراويح. ما صليتهاش ضربه هذيك صلاة التراويح، ما كنت نسمع برك واش يقرا في هذيك الليلة، بصح ما كنتش نروح نصلي التراويح. سمعت هذوك الايات وانا اصلا كنت شغل كنت بيني وبينك فاهم، كنت مدبدب. الناس اللي تسمعني على بالها باللي شغل كنت ناجي هكذا في ربي، وما كانت هذيك la solution كنت نكتب وخلاص، ما كنتش حابها، ما كنت jamais كنت فرحان كي كنت نغني، ما كنتش فرحان، jamais كنت فرحان، نضحك هكذا من بصح ما كنت دائما نحس حاجة ناقصه، toujours كاينه حاجة ناقصه. ضربه هذيك سمعت هذوك الايات شغل تاثرت بزاف، تاثرت. كان عندي مده طويلة ما بكيتش ولا ما طاحت ليش دمعه وانا نسمع في القران، فهمتني؟ لتما دخلت direct يوتيوب كتبت التوبة هكذا، شغل حبيت اول عفسه تجي في راسك التوبة. خرج لي مقطع تاع واحد الشيخ ربي يحفظه، انا بلا ما نذكر اسماء الشيوخ باش ما يدخلوش في هذيك تاع هذا مليح هذا لا لا. دخلت سمعت فيديو هذاك فيه واحد 40 دقيقة ولا، المهم يا ودي رحت معاه بعيد، رحت معاه بعيد. وفي هذاك ال moment ربي شرح لي صدري واش كنت نسمع. حسيت باللي انا كنت شغل كنت نقول باللي شغل c'est trop tard، انا غلطت بزاف، انا بعت بزاف، وربي كنت خايف ما هذيك تاع يجي نهار ما نتوبش كاع. بصح كي سمعت هذاك الفيديو شغل كاين des moments بالشهقه، شفت بالشهقه وندعي ونستغفر يا ربي اهديني، يا ربي اهديني، يا ربي اهديني. هذاك ال moment كي كملت هذاك حسيت واحد الراحة هكذا شغل غير طبيعية، فيها بزاف صوالح، فيها بزاف معاني. تما واش خممت؟ قلت شوف، قلت انا دوكا باش اذا راني حاب نعيش واش نكمل في هذا الشعور الشباب اللي راني نحسو دوكا، يليق نوض نصلي ركعتين توبه ما نعجز لهمش، parce que الا عجزت لهم حاب يقول انا مانيش حابها صح. نوض صليت زوج ركعات توبه هذوك ودعيت ثاني ربي، بعد عاود كسلت قلت انا بصح لازم شغل لازم نبين ربي، لازم نبين له باللي انا راني حاب بصح نتوب، لازم ندخل la chaîne تاعي في يوتيوب ولازم نحي كاع هاد الغنى دوك ربي حيشوفني بلي حنحيهم كاع، ندير له انا با ندير خطوة لربي. دخلت اليوتيوب شفت هكذايا هذاك ال moment صراحة خاوتي ما حسيت حتى شغل دخلت هذا ال moment طحت فيه déjà من قبل، بصح كنت دايما شغل نيزيتي نبدا نشوف هكذا نقول يا شغل يغيضوني، نقول هادو شغل قطع فنية، بصح في هذاك ال moment بالذات راني شافي ما حسيت والو، شغل ما غاضونيش كاع، بديت ندير هذيك تاع supprimer supprimer، شغل عياوني طولوا باش يخلصوك فاهم، supprimer supprimer supprimer، هما كاع فيهم كاع طالعين supprimer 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 حتى كملتهم، ريحت وفرحت، فرحت شغل فرحت لي ربي وفقني لهاد الخطوة بالذات. ومن بعد شغل قعدت هكذا، قعدت شغل انا حبست غنى و c'est bon، حتى موراها بيامات شغل ما درت واش لازم ندير، كان لازم صلوات في المسجد، كان انا لا لا كنت هكذا شغل زعما وشنو الظهر نصلي في الدار، العصر مع المغرب، كنت هكذا حبست غنى بر شغل كفاتني اني فرحت اني حبست غنى، وكفاتني اني حسيت باللي زعما مازال فيا خير، شغل هكذا قلت هكذا انا خلاص bien تما مازال فيا خير، فهمتني انت، فهمت وانا حاب نقول لك شغل رضيت بها c'est bon. ايا حتى صرالي واحد ال coup، صرالي coup في الدار، الضربة هذيك كليت viande hachée فاسدة كاع، ساندويتش تاع الشوا شريناه من برا، طلعته للدار كلينا انا والمراة. انا بعد في الليل صرا شغل نط في الليل لقيت المراة تعرق كدايا، ما فهمت والو، شغل سيت نرفدها حطيتها في الفراش. تما حسيت باللي شغل راهي ثقيلة بزاف، هي ماشي راهي ثقيلة، هي انا راني ضعيف بزاف، انا كنت ما بقاليش، كان بقالي شوية. بعد وشنو حسيت باللي حسيت السطر ماشي normal، رحت نجري les sanitaires، طحت في نص الطريق. كي طحت لتما ما كنش على بالي اصلا بلي راني ب toxication ولا، طحت في نص الطريق وضبابه. انا عم لي نسيت الغاز شاعل في الدار، جاتني هاد العفسة في راسي، نسيت الغاز شاعل وحنموت. بديت نقول وشنو هذا شنو هذا، شهت وانصرعت واحد 15 ساعة وانا هكذا ب côté مكسل في ال couloir تاع الدار على الارض direct. هيا غدوه من داك كيف تنط المراة وكذا، هي انصرعت مليح ثاني برك، هي انصرعت في الفراش، انا صرات لي شغل في الارض. كي ناضت المراة لقاتني هكذاك، لقاتني نسي شغل نروح اسمو لل salle de bain، ورجلي هذه côté gauche كامل ما يمشيش كامل، شغل خلاص حبس، فهمتني؟ ونسي بيدي. قلت لها عاونيني باش ندخل la baignoire، راني حاب ندوش. يا حارت وش بيك ماكس رجليك ماش تمشي وش كاين؟ تما بدات حكاية واحدة اخرى كاع، تما مرضت مليح. قلت لها شوفي، قلت لها ال numéro عيطي لصحابي دوك هما يجوا، ما عم باليش وش بيا كاع، ما عم باليش وش صارين. من تما وروح مرت رجليا في زوج حبسوا les piquets. بصح هذوك الايامات كي كانوا يجوا الناس يطلعوا عليا، نشفى بابا قال لي حاجة، كانوا هكذا دايرين ضياف في الصالون، قال لي احكي لنا l'action كذا كيف صار. قلت له كي طحت، قلت له شغل مركت، حسيت باللي حنموت، قلت له بديت نشاهد. هي قال لي مليح، قال لي ربي يثبتك على الشهادة. ومن بعد انا بصح في راسي قلت له بصح، قلت له ما كانش هذيك هي الموت، شغل في مخي انا واش خممت، قلت شاهدت parce que ماشي هي الموت صح، لو كان est-ce que كانت، لو كان كانت صح هذيك هي الموت est-ce que كنت حنشاهد، فهمتني؟ قد شاهدت parce que ما كانتش هي الموت، على بها شاهدت لتما، كنت مازالني بعيد. قعدت تدور لي في راسي هذه تاع زعما لو كان كانت صح هذيك هي الموت، كيما كنت نخمم انا كي طحت كنت نخمم باللي خلاص هذيك حنموت، بصح لو كان كانت صح هي الموت كنت حنشاهد ولا لا؟ لا، هذه اللي قاعدة تدور لي في راسي. مركت باللي انا ما كنتش واجد كاع، باللي ما كنتش، كنت بعيد، ما كنتش واجد لهذيك اللحظة، وخفت لو كان عاود نطيح في هذيك اللحظة، وحسيت باللي هذه اللحظة هذيك دارها لي ربي باش يفطنني، باش يقول لي باللي تقدر تتعاود لك وما تكونش واجد. تما فيها ألف خير، كان فيها ألف خير. شو هذوك الايامات خاوتي ضربت شحال ضربت ب les piquets، واحد 4 mois هكذاك، 4 شهور خاوتي، 4 شهور ب les piquets. ما كانش عندي طونوبيل، كنت بايع طونوبيل، كنت بالدين، كنت في احلك ايامي، وزدت مرضت تما، فهمني؟ كنت بعيد كاع النواحي. كانت عندي moto في ايامات هذاك كورال، والله يا خوتي غير كانت اسعد ايام حياتي. هذه عندها عامين اللي قال لي شحال عندها، كانت اسعد ايام حياتي. نطلعوا ال moto هذاك، يا شلا يا قاسيمو يا بوبول يا ماسي، المهم صحابنا كل خطره مع من حط les piquets، نوض ال moto، والله يأذن في الجامع ما نعجز، ما ربي هذيك الايامات مد لي واحد الاخر. حسيت باللي هذوك الايامات كنت نحس باللي لو كان préférer نبقى مريض وقريب لربي ولا بصحتي وبعيد عليه، شغل فهمت هاد العفسة اللي كنت انا ما كنتش فاهمها كاع. لو كان ما صراتلكش هذيك ما تفهمهاش، ما تفهمهاش. انا لو كان ما صراتليش هذيك ما كنتش كاع حنفهم واش معناتها هذيك، كنتش حنفهمها من الاخر. هذه هي.